کوئی آوے وے، اڄ کشے نہیں بݨیا وے۔ ٻال روندن، پٹدن وے۔ کیا تھئی وے فقیرا، ہٹا کٹا تھی کے ودا منگدا ہیں؟ چاچا، میݙی ہک اکھ کوئی نہیں۔ اکھ کائے نہیں؟ اکھ کوئی۔ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ میں اللہ تعالیٰ کنے دعا کیتے، میکوں اللہ جلے روزگار یا سرکاری نوکری ݙیسی، میں پہلی تنخواہ اللہ دے ناں تے کہیں فقیر کوں ݙیساں، جیڑھا میکوں پہلے پہلے ٹکرسی۔ اے سچ تاں کسے۔ توں مل ڳئیں۔ ہاں۔ تیکوں میں ݙینداں۔ اچھا۔ پہلی اپݨی تنخواہ میکوں ملی ہے، ساری تیکوں ݙینداں۔ لیکن ڳالھ سݨ۔ ہاں۔ آئندہ میں تیکوں ولا پندا نہ ݙیکھاں۔ ہاں۔ ٹھیک ہے؟ تیکوں میں اپݨی پہلی تنخواہ ݙینداں۔ ہاں۔ لیکن میݙا شرط اے ہے، ولا پنیں نہ۔ حقی؟ تیکوں لکھ روپیہ ݙینداں۔ توں میݙے توں فرشتہ تھی ڳئیں وے۔ بس میݙی ٻچڑی روندی پئی، روٹی کوئی نہیں لیندی وے۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ سٹ تاں پچھے، ڳالھ سݨ، پچھے سٹ تاں۔ ڳالھ تاں سݨ۔ ہاں۔ میں تیکوں لکھ روپیہ ݙیندا پیاں۔ اچھا۔ توں پتر ہٹا کٹا ہیں، اپݨا کاروبار شروع کریسیں، پنݨ چھوڑ ݙیسیں۔ ٹھیک ہے بابا، لکھ ݙے، ٹھیک ہے، میں کاروبار اپݨا وݙا وݙا کاروبار کوئی چھڑیساں وے، لکھ روپے نال۔ ٹھیک ہے، اے گھن لکھ روپیہ، وݙا وݙا کوئی کاروبار ونڄ کے شروع کر، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ بس میں تیکوں ولا پندا نہ ݙیکھاں۔ نہ پنساں میں۔ اپݨا کاروبار سٹارٹ کر، کاروبار کر۔ نہ پنساں، توں ونڄ، توں ونڄ، ٻیا ہک بتا ونڄ، توں ونڄ۔ بس میں اچھا، میں نہ یار، جلدی جلدی گھا کر ڳئے بھراوا، ٻال مردے۔ کیا حال ہے؟ کتھاں اتھاں ٻیٹھے ہو؟ اے کون آ ڳیا؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیر ہی ویلا؟ خیر ہے۔ چکریندے ٻیٹھے ہو، اللہ دے بندے، دنیا کریندے پئے ہیں، ٻال مردے۔ اے مرو، دنیا سدھر ڳئی ہے، تساں ایہو گھا کرو پئے۔ مڑسی ساݙے نال، 500 ݙیہاڑی گھندے پئے ہیں۔ اوئے، 500 تے اتھاں ٻیٹھے، اوئے اللہ دے بندے، کم کرو، کوئی چنڳا کاروبار کرو، گھر بار۔ کم کرݨ ݙے، گودا بھڑسی ساݙے نال، پتہ ہی وی۔ اوئے، میں نہ کاروبار، میں تیکوں نواں میں کاروبار سٹارٹ کیتی پیا، میں تیکوں پن۔ کیا کاروبار ہے تیرا؟ تساں تاں 500 گھندے ہو، ہاں۔ میں تیکوں اتھاں 2000 ݙیساں، میرے نال کم کرو۔ ہاں۔ کیا کم ہے؟ جلدی آؤ۔ کم تو کم، تیکوں ݙسینداں، 2000 ݙیساں ݙیہاڑ دا۔ آؤ جلوں، آؤ، آؤ۔ غلط نہیں آ۔ 2000 ݙیسی جلدی۔ اے، اڄ کوئی نہیں آندا پیا، پتہ کیا متام ہے۔ او بھائی، او۔ اوئے۔ پراݨا جوان آ ڳئے، ایکوں کیا؟ اوئے نامرادا، توں اڄاں پندا کھڑئیں۔ ہاں، اللہ دا بندہ، تیں آکھیا ہئی کاروبار ودھاویں، کاروبار اپݨا ودھا۔ میں آکھے کوئی کاروبار کریں، تیکوں پیسے ݙتے ہمی، توں ہی پنݨ تے لڳا کھڑئیں، چنڳا جوان ہئیں۔ ادا کاروبار میں ودھائی کھڑا۔ تیکوں منحوس کوں جݙاں دا پہلا تنخواہ ݙتے می، ہک ݙینہوار وی ڈپٹی تے کائے نہیں رکھیا، اوہی ݙینہوار دا بے روزگار ودا، لکھ لعنت ای۔ اوئے کیا تھئے وت حال ݙے اللہ دا بندہ، میکوں ݙتی، میݙا تاں کاروبار چل پئے چنڳا بھلا۔ کیڑھا کاروبار تیݙا چلے، کیڑھا کاروبار کھڑا کریندیں توں؟ اللہ دا بندہ ݙیکھ آئی ݙو کاروبار ودھائی کھڑا۔ ہاں۔ 2000 ݙیہاڑی تینے کوں ٻلھائی پیاں۔ اے توں پنݨے ٻلھا ݙتے نی۔ کاروبار اے دا ودھائی پیاں، تیکوں کیا پتہ ہے؟ لکھ لعنت ای۔ ہݨ میکوں کوئی کاروبار ݙیندیں، میں تاں آپ بے روزگار تھی ڳیا واں شریفا۔ ڄل ٻہہ، وݙا کاروبار چلدا پئے، 8، 10 ہزار ݙیہاڑی مریندا پیا، تیکوں ݙو ہی ݙیساں۔ ڄل ٻہہ، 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 متاں کوئی آوے۔ کرینی؟ اچھا، پچھے میں توں 2000 شام کوں ݙیویں۔ ہاں، ڄل ٻہہ، ٻہہ۔ ہاں۔ گودے تھی کلو ڳیا، کاروبار ودھائی کھڑا۔ کسے ݙیندا ہے؟ دے گھن پہلے 10 روپے تھا کنے پچے۔ اے مونگری وی گھن، اللہ دا بندہ، مونگری وی گھن توں۔ اپݨا پن پن، شاباش۔ تے لٹھی رکھو، میں گودا تھی۔ اے اللہ دے ناں تے ݙے۔ اے بابا۔ اے اللہ دے ناں تے ݙے۔ ہیلو۔ ہاں، دا میں گودا تھی ڳیا، کاروبار ودھی ڳیا، 8، 10 ہزار مریندا پیا، اپݨا کاروبار ودھا گھدا۔ ہݨ لوڑ ہی کوئی نہیں پنݨ دی۔